ዱንያ ወደ ቀጣዩ ዓለም የምታደርሰን የመሸጋገሪያ ድልድይ ናት። ከእናቶቻችን ማህፀን ከተላቀቅንበት ወቅት አንስቶ በስትንፋሳችን እርምጃ እንጓዝባታለን። ዱንያ የመሸጋገሪያ መንገዳችን ቅያሶቿ ብዙ ናቸው። ከነዚህ ቅያሶች መካከል ቀናውን አቅጣጫ የሚጠቁመው አንዱ ብቻ ነው። ለአንድ መንገደኛ የመዳረሻ ኮምፓስ እንደማግኘት እድለኝነት የለም። ከመዳረሻው በፊት ጠቋሚ ማግኘት ይኖርበታል። ያ ጠቋሚ እስትንፋሳችን መሪ፣ የጉዟችን ማሾ፣ የመንገዳችን አቅላይ፣ የብርታታችን ሰበብ ቁርአን፣ የቀናው ጎዳና መመሪያችን። إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. ይህ ቁርአን ወደዛች እርሷ ቀጥተኛ ወደ ሆነችዋ ይመራል። ምእመናንንም እነዚያን በጎ ስራዎችን የሚሰሩትን ታላቅ ምንዳ እንዳላቸው ያበስራል። إن الذين آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة وآتوا الزكاة لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. أعوذ بالله من الشيطان الرجيم. زاري محرم عند عند شيء عرات متو أربع عند نيو عمت هجراء يمجمّر يو كان هي تقنان ينّي اللنو لتكدامي. الحمد لله رب العالمين بحج سبب تقارطو ينبرو درسات جنّي كتر المعلن. إن الذين آمنوا وعملوا الصالحات النزّيا يمّنوا النع ደጋግ ስራዎችን የሰሩ ወአቃሙ ሰላተ ሰላትንም ቀጥ አርገው የሰገዱና ወአተው ዘካተ ዘካን የሰጡ ለሁም አጅሩሁም ዒንደ ረቢሂም ለነሱ ጌታቸው ዘንድ ምንዳቸው አላቸው። ወላ ኸውፉን ዐለይሂም በነሱ ላይ ፍርሃት የለባቸውም። ወላሁም የሕዘኑን እነሱም አይተክዙም ይላል። ይሄ አያ ካለፉት አያዎች ጋር የሚያያይዘው ነገር ስለ ሪባ ሲናገር ቆይቶ ሪባን የሚያሳድዱ ስግብግቦች ገንዘባቸው ረድኤት እንደሌለው፣ ሰደቃ የሚለግሱ ሰዎች ደግሞ አላህ እንደሚያበረክትላቸው ከገለጸ በኋላ يمحق الله الربا ويربي الصدقات قال بهالا فصام يوم النبره والله لا يحب كل كفار اثيم كحدنا امصنيان كله الله يودم قال ربان يفلق سو يمسدد سو الله يفقدلتن سلال تقبل كحدين اما كفر مخرج من المله واما كفر نعمه ወይም ከናካቴው ከመንገድ የሚያወጣ ኩፍር ነው። ምክንያቱም የአላህን ተሽሪዕ እየተቃወመ ነው ያለው። ለምን ይሄን አዘዝክ ይያለ ማለት ወይ ደግሞ ሐራምነቱን ያመነ እንኳን ነፍስያውን ማሸነፍ ሳይችል ቀርቶ ከሰራው የአላህን ኒዕማ እየካደ ነው። ስለዚህ ከፋር ነው እሱ።
አሲም አለው ደሞ ከሲሩል ኢስም ማለት ነው ከፋ ከፉሩል ቀልቢ አሲሙል ቀውሊ ወል ፊዕል ብለው ነው የፈሰሩት ኢብኑ ከሲር ልቡ ከሃዲ ንግግሩና ተግባሩ ደግሞ ወንጀለኛ ብለው ገልጸውታል ከዛ በኋላ እንግዲህ በተቃራኒው ሙእሚኖችን መግለጽ አስፈለገ ማለት ነው ይሄ ባህሪ ያልተጠናወታቸው የአላህ ወዳጆች እነ الذين آمنوا بالله ربا وبالاسلام دينا كዚያም وعملوا الصالحات ደጋግ ስራዎችን የሰሩ ክፉ ስራ ላይ ያልተሰማሩ እንደዛ እንደከፋሩ አስሊሙ صالحات سيل كلهم خير ስራ ያካትታል ከተውሂድ አንስቶ እስከ ትንሿ ነገር ድረስ ነገር ግን ሶላትና ዘካን ነጥሎ አመጣ تخصيص بعد التعميم ነው واتوا واقاموا الصلاه واتوا الزكاه صلاتን ቀጥ አርገው የሰገዱ ዘካንም የሰጡ እንዲህ አይነቶቹ ባሪያዎች لهم اجرهم عند ربهم اجيتاቸው ዘንድ የነሱ ዋጋ አላቸው አለ ዋጋውን በመጠን ሊገልጸው አልፈለገም ይሄ በድብቁ በተቀሉ መግለጹ تعظيما لشأن ذلك الاجر يعني اجرون هناك كفارغو لمجلسه ጌታቸው ዘንድ ዋጋ አላቸው ጌታ የሚከፍለው ዋጋ ደግሞ لا يقدر قدره ይሄ ነው ተብሎ ሊገለጽ የማይቻል ነው ማለት عند ربهم ይሄም ሌላ ከፍ የሚያረጋው اجرهم ብሎ ዝም ቢል ኖሮ ይሄን ያህል ክብደት አይኖረም ነበር ጌታቸው ዘንድ ነው ያለው አለ ولا خوف عليهم فرحاتهم يلباتهم ولا هم يحزنون ان الصم عازم ما يتكزون الى نعم يا ايها الذين امنوا اتقوا الله وذروا ما بقي من الربا ان كنتم مؤمنين فان لم تفعلوا فاذنوا بحرب من الله ورسوله وإن تبتم فلكم رؤوس أموالكم لا تظلمون ولا تظلمون وإن كان ذو عسرة فنظرة إلى ميسرة وأن تصدقوا خير لكم إن كنتم تعلمون واتقوا يوما ترجعون فيه إلى الله واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون يا أيها الذين آمنوا إن أنت يا منات جوس وجهي اتقوا الله الله انفروا وذروا ما بقي من الربا ከአራጣ የቀረውን ተውት እንኩንቱም ሙእሚኒን አማኞች ከሆናችሁ ይሄን አድርጉ فإن لم تفعلوا ان ካልፈጸማችሁ ደግሞ فأذنوا بحرب من الله كالله በኩል የሆነ ጦርነት መታወጁን እወቁ ورسوله كملكተኛው وإن تبتم ከተመለሳችሁ فلكم رؤوس اموالكم وانا ገንዘቦቻችሁ አሏችሁ ያበደራችኋቸው لا تظلمون አማኞች ናችሁና ማንንም አትበድሉም ولا تظلمون እናንተም አትበደሉም ይሄ ነው መደረግ የሚገባው وان كان ذو عسره يشغر بالبيت كتهገኘ ደግሞ መከፈል ማይችል فنظره متبك ورباتحال الى ميسره اسكميغرار للدرس حقم اسكمياغني وان تصدقوا خير لكم ملغساتو دغمو يبلط لنا انت يتشاله نو ان كنتم تعلمون يمتاوقو كونه ايه نو متمكروت واتقوا تتنققوا يوما ترجعون فيه الى الله ودا الله يمتملسبتن عند الهت
ثم توفى كل نفس كزام نفسه لا يمتمولابت كان انت تنققوا ما كسبت يسراچون نجر وهم لا يظلمون النسوم يما يبدلوا هنا غير ريبان اسكفينت بسفيو كتنتنه بحالا ከዚያ በፊት ደግሞ የሰደቃና የበጎ ስራን አስፈላጊነት በሰፊው ካስተማረ በኋላ ከጥፋት በመመለስ መልካም ነገር ላይ በመስራት ጥንቁቅ ሆኖ መኖር እንደሚገባቸው ሙእሚኖችን ሊመክር ፈለገ። ከዚያም ተወዳጅ በሆነው አጠራር ጠራቸው። እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala ያ አዩሃ الذين آمنوا ብሎ ከጠራ ምክር ሊመክር ፈልጎ ነው ወይ ከመጥፎ ሊያስጠነቅቅ ወይ ደግሞ መልካም ነገርን ሊያስገነዝብ ማለት ነው። ያ አዩሃ الذين آمنوا እናንተ ያመናችሁ ሰዎች ሆይ በአላህ አንድነት በነብዩ መልእክተኝነት በእስላም እውነተኝነት ያመናችሁና ጌታ ፊት ስንቀርብ መሸለም ወይ መቀጣት አለ ብላችሁ የምታምኑ ሰዎች ኢተቁላህ አላህን ፍሩ እጃችሁ የገባን ሁሉ አታግበስብሱ ተጠንቅቃችሁ ከስቡ حاذروه وخافوا وراقبوه فيما تفعلون ተጠንቀቁት በምትሰሩት ነገር ሁሉ ይቆጣጥረና ሊያየና ሊታዘበናል ብላችሁ በጥንቃቄ ኑሩ وذروا ما بقي من الربا ተጨማሪ ከገንዘባችሁ በላይ ወለደ ብላችሁ የምታስቡትን ሰው ዘንድ ያለ ገንዘብ እዚያው ተውት። እንደነው ሪባ የነበረው ድሮም ዛሬም ሀብት ያለው አቅም ያለው ለደካማ አካል የሆነ ገንዘብ ይሰጣል በብድር መልኩ። ገንዘቡን ከተጠቀመበት በኋላ ግን ሲመለስ ከጭማሪ ጋር ነው የሚመለሰው። ጭማሪው ደግሞ ግዜ በተራዘመ ቁጥር እየጨመረ የሚሄድ ነገር ነው። ከዚያ ከዋነኛው ገንዘብ የበለጠ ሊሆንም የሚችልበት ሁኔታ ነው ያለው። ስለዚህ ሪባ ምንድነው? ሀብታሞች ወደ ላይ ድሆች ደግሞ ወደ ታች ያደጉ እንዲሄዱ የሚያደርግ ሲስተም ነው። ሰዎች አይለወጡም ማለት ነው። አቆርቋዥ ሆነ የኢኮኖሚ ሲስተም ነው። ለዚህ ነው አላህ Subhanahu Wa Ta'ala አጥብቆ የሚከለክለው። ሪባ መጠንቀቅ አኽላቅም ነው እንደገና ደግሞ اقتصادያን በጣም አስፈላጊ የሆነ ነገር ነው ከኢኮኖሚ አንፃርም ማለት ነው። ሪባ ከተስፋፋ በሰዎች መካከል ያለው ልዩነት በጣም ሰፊ ይሆናል። ምስኪኑን ዙ መጥረባ አስተዋሽ ሌለው ባለበት ዳላ ሌላ ዕዳ ነው የሚጨመረለት እንኳን ሰደቃ ሊሰጠው ማለት ነው። ያ ያለው ሰው ደግሞ ምንም ሳይሰራ ወለደ ያለ ብቻ በሬ ወለደ አይነት አላግባብ የሆነ ሀብት ያግበሰብሳል። ይሄ ስለሆነ ነው አላህ የሚያስጠነቅቀው ኢተቁላህ ወዘሩ ማ በቂየ ምን ሪባ በቃ መነሻው ይሄ ነው። እስከዛሬ የነበረው ሪባ ሙሉ ለሙሉ መሰረዝ ነው ያለበት። ሪባ ይሰረዝ ሲባል ግን ዋነኛ ሀብቱን ያበጠራትም መመለስ አይችልም ማለት አይደለም። ለዚህ ነው ፈለኩም ሩኡሱ አምዋሊኩም ያለው ቀጥሎ ان كنتم مؤمنين مؤمنوت كوناچሁ بما شرعه الله لكم من تحليل البيع وتحريم الربا الله لنا انت يدنغغو غبيتن مفقدونا اراطان مكلكلو اونت نو بلاچو يمتامنو كونه ايهن مادرغ አለባችሁ ይላል። ايه እንግዲህ سبب النزول يتكسلت الله الجاهليه سوچاو በሪባ ይበዳደሩ ነበር። فلما جاء الاسلام ودخلوا فيه طلبت ثقيف ان تاخذ لسوچ አበደረቹ ነበርና ያን ያበደሩትን የثقيፍ ጎሳዎች ብድሩን ከነወለዱ ክፈሉ ብለው ያዙ። አይ አላህ ሪባን ከልክሏል አንከፍልም ብለው ሲሉ አይ እስከዛሬው ነው እንጂ እስከዛሬው አልተከለከለም ከተከለከለ በኋላ እናቆማለን እንጂ ድሮ የነበረው ነገርማ ተከፍላላችሁ ሚል ፈጠሩ። ወቸም ሰዎች ሁሉ ግዜም ገንዘብ ላይ ሀያል ይፈጥራሉ። ዘዴ ይፈጥሩና የተሻለ ነገር የሚያገኙበት ነገር ያስባሉ። እንደነሱ አሳሳሰ ማለት ነው። የዚህ ግዜ አታብ ኢብኑ አሲድ የሚባል ሰሃቢ መካ ላይ አሚር ተደርጎ ተሾሞ ነበርና በነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አማካኝነት
ደብዳቤ ጻፈላቸው ወደ መዲና እንዲህ አይነት ነገር ገጥሞኛል አላቸው فنزلت هذه الايه ይህች አያ ወረደች ይሄ ሪባን ማስቀጠል አለ ማስቀጠል የማመንና ያለማመን መለያ ነገር ነው አለ اتقوا الله وذروا ما بقي من الربا ان كنتم مؤمنين አለዚያ ሙእሚን አይደላችሁም ማለት አላህ የደነገገውን ሸርዕ ልክ አይደለም ማለት ኢማንን ነው የሚያፈርሰው فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في انفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما فجئته ونبين ايامهم امانيوچ አይሆኑም በመሐከላቸው በሚገኝ ነገር ሁሉ አንተን እስካላስፈረዱህ ድረስ ከዚያ በኋላም ደሞ ልባቸው ሳይጣበብ ደስ ብሏቸው የሚቀበሉ እስካልሆኑ ድረስ እየተቀበለ እንኳን ውስጡ ያው ተመተመ ከሆነ አማኝ አይደለም አላህ ያሐከመው ሁሉ አድል ነው ሐቅ ነው ብሎ መቀበል ነው የሙእሚንነት ምልክት አይች እንኳን እንደው ባቶን ይሻል ነበር ካለ መሰረቱ ተናውጧል ማለት እንኩንቱም ሙእሚኒን የሚለው ይሄንን ነው ሱብሃንአላህ በአንድ ቃል عجيب هنا ملكت نوم يستلالف القرآن فأذنوا بحرب من الله كتلا كذب ولا تبك يضرب فإن لم تفعلوا كذاري نبر الربا تاوت بلاتشو تكالكلاتشو أمبي كالاتشو ين كالفتصماتشو هجين كالاكبراتشو دنقاقين كالتكبلاتشو كاللهنا كملكتن ياو بأن أنت لا يتورنت متاوجون هو قوال فأذنوا اعلموا ما لنا هو قوال بحرب من الله انقري الله غار مواغات يمياسل عقم عليه يالا يوكرنا بطام كبار ماستنكيا نو لم ياتي من الوعيد في شيء من الذنوب ما اتى في الربا ومانيوم وانجلا يمطا زاچا ربا غار كمطاو غار ربا لاي كمطاو غار ميمساسل يتميل بقى حرب يا الله سبحانه وتعالى ولذلك روي عن عبد الله بن عباس قال يقال يوم القيامة لآكل الربا خذ سلاحك للحرب ربا مبلا سيك عمالت بل مساري هن يزنا طورنت قطع مبالا من مساري الله من ملي الله هلك عني مالية كنزبي تفابي سلطاني كداني يا لم ينسى بارون من نسى حفاتا عراتا من نسى دكاموت يوم القيامه انديت نو ميواغوت انكون ازيا ازيهم دنيا لاي كالله غارا حرب لما قتم ميشل عقم يالو مخلوق يلا مهما عظمت قوته فهي لا شيء من ما لا ثاني بالنسبه لقوه رب العالمين قال يا استهزاء مجمر لو يتسالكباتو نستي انغدي انت عمصنياو تاغله متاشنف كون كموكر استي يالات سبحان الله فأذنوا بحرب من الله إيه مالت انقدي حكما شرعي فقهي هنا من ناقين اللي تعلن يالو عالو عبد الله بن عباس من الالو فمن كان مقيما على الربا ربا لا يمتشن بلو ميكتل سو لا ينزع عنه كذا لا ما يلاقك فحق على امام المسلمين ان يستتيبه يا مسلم مري هنا يا غير مري يا ننساو بالك عندي هذا نجر توبت بلو عند وانجلني اقربو ليعزو يغبال فان نزع والا ضرب عنقه ام بكالا كقارته شيء بكالا دمو انغتو لي قلا يغبال اسكما درسوا عبد الله بن عباس رضي الله تعالى عنه محارب لله تبارك وتعالى ولرسوله صلى الله عليه وسلم الله انما ملكتني وغارا قرنت جبا نو مالن حرب مالت بل لا بابال قتل مالت نو بلو يفسروا مالو قال الربيع بن انس اوعد الله اكل الربا بالقتل يعني يستحق القتل يجدل يجبوال وجلوا يم يسجدل نو بلو اسك مالت يدوال مالن فإن تبتم كريباو توبت أرغاتشو كتملساتشو كن فلكم رؤوس أموالكم وأنا قنزباتشو دمو عال بريباو انقا تواولو يابد درسو ريباو انتطو وأنا انقنزمو سرقل يجلال ما لا تظلمون سونات بدلون بأخذ الزيادة
ተጨማሪ ነገር በመውሰድ የሌለበት ነዳላው ላይ በመጫናት በደሉም ወላ ተዝለሙን እናንተም ደሞ በወድዕ ሩኡስ الاموال ገንዘብ ዋና ገንዘባችሁን በመጣል ከናንተ ላይ አታገኙ በማለት አትከለከሉ بل لكم ما بذلتم من غير زياده ولا نقص يسطعتو سايتجمر سايقنس ليملسلاچو يغبال لذلك نبي صلى الله عليه وسلم حجه الوداع لاي يهنن بتكبار كبيتسوچاچو لاي تكباراو يادرغوت عن سليمان بن الاحوص عن ابيه قال خطب رسول الله صلى الله عليه وسلم في حجه الوداع فقال الا ان كل ربا كان في الجاهليه موضوع عنكم كله بجاهليه ينبروا ربا بمولو ترفو معناته كواناو غنزب وچالو كنانته لا يتطاله نو نصاناچو كيدا كيداوار لكم رؤوس اموالكم لا تظلمون ولا تظلمون واول ربا موضوع ربا العباس بن عبد المطلب يما جمر يا دغمو يمسر زودا يا عباس نور عباس سولا يالو ربا تاغوتاچو جمرو حق بتككل تكباراو سيدرج زمر بعاد ايليم هي اسلام ملياو نبيي صلى الله عليه وسلم سلا سرقوت سيناغرو لو سرقت فاطمه بنت محمد لقطعت يدها يا محمد لي فاطمه انكو بتسرق اجوان قرط نبر كهج بلا يهونه يلم معناته بشرعيته حتى امير منهم مامور منهم تعزاج مون عزاج يا نغوس بيتسبب منهم تراسو امام شرع الله الله شريعه فيت كلهم اكل اي ساتوما يغليزر سلوونو تبلو ميتالف اكل يلم ይሄንን ነው እንግዲህ ሐዲስ የሚያሳየን ማለት ነው። وان كان ذو عسره እንግዲህ የተበደሩ ሰዎች ማንኗን ያበደሯትን መክፈል አለባቸው ግዴታ ነው ፈለኩም ሩኡሱ አምዋሊኩም ሲባል ሁሉም ተበዳሪ ለመክፈል አቅም አይኖረው ክፈል ሲባል የለኝም ማለት ምን ይደረግ ከሌለውማ فنظره الى ميسره ወነተኛ ከሆነ እስከ ጊዜው ድረስ አቅም እስከሚያገኝ ድረስ ነገሮች እስከሚግራሩለት ድረስ ጊዜ መስጠት ነው እንጂ ኢማ አን ተድፈዓ ወኢማ አን ቱርቢያ ነበር ሚሉት ትሮ በጃሂልያ ወይ ያለብህ ንዳ ተከፍላለህ ወይ ደግሞ ጊዜ ልስጥህና ተጨማሪ ተከፍላለህ ነበር ሚሉት ጊዜ በመስጠት አንጻር ትርፍ መጠበቅ የለበትም ጊዜ መስጠት ፈድል ነው ደግነት ነው አጅሪ ያገኝበታል ሰውየው ግዜ ከመስጠትም አልፎ ደግሞ وان تصدقوا خير لكم ايه سواء كم سلاله لو صدقه يሆንልኝ ብላችሁ ብትተው የተሻለ አቦ ከዳ ነጻ አርጋለሁ አላህ كيوم القيامه ዳ ነጻ ያረጋኝ ዘንድ ብለ ብትል ደግሞ ይሄ ነው የተሻለም የሚሆነው ስግብግብ ማህበረሰብ እንዲፈጠር አልፈለገ መስለምና ለራስ ወዳድ እኔ ከሞት ኩሰርዶ አይብቀል ይሄ የሚወደድ ነገር አይደለም አሰ ደግ ማህበረሰብ የሚተዛዘን መሆን አለበት ያለው ከሆነ መከፈል ነው ያለበት ያለው ከከለከለ ደግሞ እሱም ዛሊም ነው ወለዚህ ከثبت في الصحيحين ان النبي صلى الله عليه وسلم قال مطل الغني ظلم ያለው ሰው እዳ ለመከፈል ዛሬ ነገር ማለት በደል ነው አለ ገንዘቡ ከፈለኝ ያለ አንተ ንግድህን ለማጣጣፍ ስትል ቆይማ ከተለወሩ ወሚከተለው አመት ይያልክ ማለት ዙልም ነው አንተ ደሞ አበዳሪው ሰውየው ካልቻለ فنظرته الى ميسره وقد جاء في الحديث عن ابي امامه اسعد بن زراره قال قال رسول الله صلى الله عليه وسلم من سره ان يظله الله ان يظله الله يوما لا ظل الا ظله فلييسر على معسر او ليضع عنه አላህ የቂያማለት ከሱ መጠለያ በስተቀር በሌለበት ሌላ መጠለያ በሌለበት ቀን አላህ መጠለያ ሰር እንዲያሳርፈው የፈለገ ሰው ለቸገረው ሰው ያግራራለት ግዜ በማራዘም አለማጨናነቅ ሰው እዳ ሲኖረው ይጨነቃል ወይ ደግሞ ያውርድ ከላውላ እዳውን ያወርድለት ذلك النبي صلى الله عليه وسلم قال بالله الحديث ان الانسان اذا غريمه حدث فكذب ووعد فاخلف
ሰው ዕዳ ሲበዛበት መክፈል ሲያቅተው ያወራል፣ ግን ዋሽቶ ነው የሚያወራው። ወላሂ አንድ ወር ጠብቀኝ ይላል። የለውም እሱ ቀጠሮ ይሰጣል፣ ቀጠሮ ያፈርሳል። አየሁ በቃ መቸገሩን ጊዜ ይሰጣል። ሐቂቂ እስከሆነ ድረስ ማለት ነው። አሁን ሁለቱንም ነው እየመከረ ያለ። መክፈል እየቻለ ማዘግየት ክልክል መሆኑን ያስተምራል። መክፈል ያልቻለን ደግሞ ማጨናነቅም ተገቢ እንዳልሆነ ያስተምራል። አንድ ዕዳ መክፈል ያቃተው ሰው አንተ ብታሳስረው እስር ቤት ሆኖ አይከፍልም፣ ምንም አትጠቀምም። በዚህ ማዕና እንግዲህ በጣም በርካታ ሐዲሶች መጥተዋል። من يسر على معسر يسر الله عليه تشكر رسول الله يقرأ الرسول الله يقرأ الرسول رحم الله رجلا سمحا إذا باع سمحا إذا اشترى سمحا إذا اقتضى صحيح البخاري نو حديث يقول له الله رحمته أورد الله عند سو سيقزا دق هنا ما يتبابك سيشتم دق هنا كرر القواقع ما يتشكر سمحا اذا اقتضى اداون سيكفلم دق هنا كفلني بلو يطيقال كن ها جنانكم يا غنيون كسطوم تقبلوا قطاو ليلا غزي واي معفو مالت عندي هاي نتسو الله رحمت يا درقلت قالوا وان كان ذو عسره فنظره كتاك طلب منه ميلو واتقوا يوما ترجعون فيه الى الله ودع الله يمتملسبت عند كان فروت كبار نجر نو ياستاوسن يالو انذي ان انت متبدادلوا باچو اند قلالو متملكتواچو نغروچ كله بزيان كان سايزنغو ياندانداچو تلقمو ميقربوبت كانال يا الله كتاب لا يغادر صغيرة ولا كبيرة الا احصاها تلشانم تلقوانم ساياكاتت زنغتو يالف فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره انذي نغروچ نغل ياواردو ميشلو سلوهونو يانن كان تتنكو ثم توفى كل نفس ياندا نفس دمو يالمنم عدلو يالمنم ماغوادلنا مازابات በተሟላ መልኩ የሰራችሁን የምታገኝበት ቀን ነው። ያ ቀን የዓድል ቀን ነው። وهم لا يظلمون نسوم ما يبدلوا منه ይሄ አያ በቁርአን ውስጥ የወረደ የመጨረሻ አንቀጽ ነው። ان النبي صلى الله عليه وسلم عاش بعدها 9 ليال كذلك አያ በኋላ 9 ቀን ብቻ ነው የቆዩት። ያው የታመሙባቸው ቀናቶች ናቸው። ይሄ እንግዲህ በዚህ መጨረሱ ራሱ ቁርአን በዚህ መጠናቀቁ ከመጀመሪያው ጀምሮ እስከ መጨረሻው ቀን እስከ መጨረሻው አንቀጽ ድረስ ለዚያ ቀን የሚበጀንን ነገር ነው ያስተማረ ያለው። ለዚያ ቀን የሚጎዳንን ነው ያስጠነቀቀ ያለውና ያንን ቀን ፍሩት ጠንቀቅ በሉ ይላል። የምትከስቡት ነገር ሁሉ የሚቀርብበት ቀን ስለሆነ ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا اقرأ كتابك تزرقتهم يا جنبت كأنه عم بالكتاب هنا يبالال. نعم. يا أيها الذين آمنوا إذا تداينتم بدين إلى أجل مسمى فاكتبوه وليكتب بينكم كاتب بالعدل ولا يأب كاتب أن يكتب كما علمه الله فليكتب وليملل الذي عليه الحق وليتق الله ربه ولا يبخس منه شيئا فإن كان الذي عليه الحق
سفيها أو ضعيفا أو لا يستطيع أن يمله فليملل وليه بالعدل واستشهدوا شهيدين من رجالكم فإن لم يكونا رجلين فرجل وامرأتان ممن ترضون من الشهداء أن تضل إحداهما فتذكر إحداهما الأخرى ولا يأبى الشهداء إذا ما دعوا ولا تسأموا أن تكتبوه صغيرا أو كبيرا إلى أجله ذلكم أقسط عند الله وأقوم للشهادة وأدنى ألا ترتابوا إلا أن تكون تجارة حاضرة تديرونها بينكم فليس عليكم جناح ألا تكتبوها وأشهدوا إذا تبايعتم ولا يضار كاتب ولا شهيد وإن تفعلوا فإنه فسوق بكم وإن تفعلوا فإنه فسوق بكم واتقوا الله ويعلمكم الله والله بكل شيء عليم يا أيها الذين آمنوا إن أنت يامنا تسوج هوي إذا تداينتم بدين بإداء يتبدى الدراجه كزي إلى أجل مسمى اسكتاوك كترو درس فاكتبوه صافوت وليكتب بينكم كاتب بالعدل በማከላቾ ደሞ ጸሐፊ በፍትህ ይጻፍ ላንዱ ሳያዳላ ولا يأبى كاتب ان يكتب كما علمه الله ጸሐፊ ደግሞ መጻፍን እንቢ አይበል አላህ እንዳስተማረው ሁሉ فليكتب ይጻፍ وليملل الذي عليه الحق يا حق ያለበት ሰው ደግሞ ይናገር እኔ ገሌ ይሄን ያህል ገንዘብ ከገሌ አለብኝ ብሎ ይናገር وليتق الله ربه الله ጌታውንም ይፍራ ولا يبخس منه شيئا ከርሱ ላይ ምንም ነገር አያጉድል فإن كان الذي عليه الحق يا በሱ ላይ حق ያለበት ሰው ከሆነ سفيها جل ከሆነ ያለበትን ነገር በደንብ መግለጽ ወይም ማወቅ ወይም ማስተዋወስ የማይችል አእምሮ አዝጋሚ የሆነ ሰው ከሆነ አው ضعيفا ወይም ደግሞ ደካማ ከሆነ ህፃን ይሆናል አው لا يستطيع ان يمل ወይም መናገር የማይችል ከሆነ አንደበቱ የማይናገር ይሆናል ايمل هو فليملل وليه بالعدل يرسو ابي يሆነው በትክክል ይናገር واستشهدوا شهيدين صحف ብቻ ሳይሆን ደግሞ ሁለት ምስክሮችን አስመስክሩ من رجالكم ከወንዶቻችሁ فإن لم يكونا رجلين ሁለት ካልሆኑ ደግሞ ምስክሮች ሁለት ወንዶች ካልሆኑ فرجل وامرأتان አንድ ወንድና ሁለት ሴቶች ሁኑ ممن ترضون من الشهداء ከምስክሮች እናንተ የምትወዷቸው ፍትሃውያን ናቸው ነገ አይከዱም በጥቅም አይገዙም ወይም ደግሞ አይዘነጉም ብላችሁ የምታምኑባቸው የሆኑ ሁለት ሴቶች ሁኑ የተባለው አንተ ድለ ኢህዳሁማ አንደኛዋ እንዳትረሳ በመፍራት ነው ፈተዘክረ ኢህዳሁማ الاخرى አንደኛዋ ሌላኛዋን እንድታስታውስ ነው
ولا يأبى الشهداء إذا ما دعوا مسكروش دقمو بتطروا جزي انبياء يبلو ولا تسأموا أن تكتبوه مسعف دمو أتسلتو شنقر دمو أن تسعف عليك أتبلو صغيرا أو كبيرا تنش ميهون تلك ميهون إلى أجله إسكا جزي ودرس ذلكم أقسط عند الله يهي الله زند بيبلت تككلنيانو فتحاوينو وأقوم للشهادة مسكرنتن بيبلت كتم يارغن بس هو في النابة سو مسكر كتدقفة وأدنى ألا ترتابوا إن دات تتراترو بيبلت أكربات جهال إلا أن تكون تجارة حاضرة فيت لفيت يكربت قبيت كالهنج بستكر تنش نقر قزتا قوانم تقبله قنزمونم زوقفلة يمثل لي ايوات مالا تديرونها بينكم بمحكلاتو يمتاقل بابطات فليس عليكم جناح بان انت لا يونجل اللم الا تكتبوها بات تصفوات واشهدوا اذا تبايعتم يبدر قزي بالتاساي هون ست الشاشات ما اسمسكوا ولا يضار كاتب ولا شهيد صحافي مهنا مسكر ما قدات يلبت ما يقدا وان تفعلوا ان كادرغاچو دغمو فانه فسوق بكم بان انت لا يميتا يا مصنينت نو ميهونو خروج عن طاعه الله واتقوا الله الله انفروا ويعلمكم الله الله دغمو اندي يستمراچو والله بكل شيء عليم الله بهل نجر اواقي يونه جيتا نو الى ይህች አንቀጽ አያቱ ደይን ተብላ ተጣወቃለች በዛሬው ዕለት ትንታኔዋን አንጨርሰውም የምንችለውን ያህል ሄደን በነገው እንመለስበታለን ኢንሻአላህ አላህ Subhanahu Wa Ta'ala በዚህ አያ የገንዘብ ልውውጥን የግብይትን ስነ ስርዓትና ህግ ነው ያስተማረን መተማመንና مرادادات اسفلاغينتو اند تتطبقو هو مكداداتم مرساتم لنور سلميچل بصحوفنا بسو ماسرجا يتتناكر غبييت مادرغ አለባችሁ ايه تزاز نو هين امر بزوچو امر ارشاد نو انداو اند مكر يمطا نو بلو يالو الو አይደለም امر وجوب نو ግዴታ ነው ግብይት ካለ በተለይ ደግሞ ከሁለቱ ዒወዶች መካከል መቼም ግብይት ማለት ልውውጥ ነው አንዱ የሚፈልገውን ካንተ ሊወስድ አንተ ደግሞ ከሱ የምትፈልገውን ለመውሰድ ነው መገበያየት ከሁለቱ መካከል አንዱ ሚዘገይ ከሆነ መከዳዳት መርሳት ወይም ደግሞ ሁለቱ ተገበያዮች አንዱ ይሞትና ጉዳው ከናካቴው መጥፋት ሁሉ ይችላል ይሄ እንዳይፈጠርና ሰዎች እንዳይጎዱ በጽሁፍ በመስክር የተጠናከረ መሆን አለበት ብሎ ያዛል ይሄ ዛሬ ዓለማችን ምን ለምን የሚሰራበት ነገር ነው ያንዳንዷ ነገር ላይ ኤሌክትሮኒክስ ድረሰኝ ይሰጣል ትንሽ ነገር ተከታተ ካርጎ ይሰጣል ለምንድን ነው እሱም ለቢው ማወቅ ይፈልጋል አንተም ደግሞ የገዛኸውን ነገር ከየት እንደገዛ በምን እንደገዛ ማወቅ አለበት እስልምና ግን ቀድሞ ነው ይሄን ያስተማረው ይሄ መሆን አለበት በቃ መዋዋል አለባችሁ ነው የሚለው በቁርአን ውስጥ ያለች አጥወሉ አያናት ረጅሙ አንቀጽምናት በነገራችን ላይ ቁርአን ገንዘብ ነክ ነገሮችን ልዩ ትኩረት ሰጥቶ ሰፊ ትንታኔ ነው የሚሰጠው حتى عبادنا ለሎች አህካሞች ላይ በማይተነትነው ሁኔታ ማለት ለምሳሌ እዚህ ላይ ስለ ዳይንና ስለ ግብይት ነው ያወራለው ውርስን በተፍሲል ነው የተናገረው ለእያንዳንዱ ሰው ምን እንደሚدرس احكام المواريث በቁርአን ላይ ነው የተገለጸው ዘካት ላይ ለማን ለማን እንደሚሰጥ ይናገራል ሁሉ ነገር ላይ ولا تاكلوا اموالكم بينكم بالباطل وتدلوا بها الى الحكام تاكلوا فريقا من اموال الناس ና የገንዘብ ላይ ጠንከር ያለ ህግ ነው ያለው اكثر مظالم الناس انما هي في المال አብዛኛው ሰው የሚበደደለው በገንዘብ ይሄ መዝጋት ነው የሚፈልገው ባልና ሚስት ልጅና ወላጅ ጎረቤትና ጎረቤት የንግድ ጓደኞች በሙሉ ሰው ተናክሶ የሚኖረው
በገንዘብ ጉዳይ ነው። አብዛኛው ደግሞ ምን አልኺያና ነው የሚመጣው፣ ከመከዳዳት ነው። ሚያምናለው ብሎ ይሰጣዋል፣ በኋላ ለግድያ የሚፈላለጉ ሁሉ ይሆናሉ። ይህ መሆን የለበትም። በጽሁፍ የተረጋገጠ በምስክር የተደገፈ መሆን ይገባዋል እያለ ነው ያለው። يا ايها الذين امنوا او كشان القران مؤمنين سيمكر انغدي بخطاب الايمان طراچو ان انت امانيوج ياو سو ماكل بغنزب مغنايت ما يكر نغر سلوونا اذا تداينتم بدين الى اجل مسمى فاكتبوه قال قال سعيد بن مسيب انه بلغه انه احدث القران بالعرش ايه الدين ከአርሽ እንግዲህ ትኩስ የወረደ አንቀጽ ይሄ አያ ነው ይላል። ማለት የመጨረሻ አካባቢ ማለት ነው። من اواخر ما نزل ነው ለማለት ነው። እንኳንኛ አሁን ያለን ሰዎች ቀርቶ የሚያስገርም ሐዲስ ነግራቸዋለሁ። ነብዩላህ አደም አለይሂ ሰላም የገቡትን ቃል ክደዋል ይላል። هذا الحديث اخرجه امام احمد والترمذي وغير واحد عن عبد الله بن عباس قال لما نزلت آية الدين قال رسول الله صلى الله عليه وسلم إن أول من جحد آدم عليه السلام يمجمرا يكادسوا آدم نوان إن الله لما خلق آدم مسح ظهره فأخرج منه ذراري ما هو فأخرج منه ما هو ذراري الى يوم القيامه اسك قيامه درس ميولدون تولدلو جرباچون ابسو اوطانا اساياچو مسلون ياندانن جانن ايونا محكلاچو عند اند چرقا ميابرا لج اي فجعل يعرض عليه ذريته فراى فيهم رجلا يزهر الى يزهر يا برا فقال اي ربي من هذا من نهر لم عندي امي امر بلو طيقه قال هو ابنك داوود لجه داوود انه نبي الله داوود عليه السلام قال اي ربي كم عمره ادميو سنت نو قالوا ساسو للجو لجنته داي كچ مثلا قال 60 عاما 60 سنه ولا شيء صاف كلها قال ربي زد في عمره تامر لت ادميا قال لا الا ان ازيده من عمرك كانت ادني لا يقنش يمجمرلت قال وانا بستقر ك60 بلا يجمره وكان عمر ادم 1000 سنه لساتو دمو 1000 نبر يتسطو فزاده 40 كان 1000 هاي 40 قنسوا لداود سطو متون كان يملالتالو معناها غير الحديث فكتب عليه بذلك كتابا واشهد عليه الملائكه الله سبحانه وتعالى اذن غزي صحف صاف ادم كان 1000 عامت ادميو لاي 40 عامت لداود ستوال بلو صحف صافنا ملائكهوچ مسكر ادرج يا سو ليج كهادي مهونون اسو سلام يقم فلما احتضر ادم واتته الملائكه ترموت سيقرباچونا ملائكهوچ كتفسلو ارا كان ادمي كوي قران قال قد بقي من عمري 40 عاما يلا ما انت 40 عامت لداود ستحل قال ما فعلت الا دركم قال اول الا دركم قالوا بمن يموتال قال ما فعلت فابرز الله عليه الكتاب واشهد عليه الملائكه يانن ورقه مزو الله اسايو ملائكان ما مسكر الى الحديث بنقرات الله صحيح انه انغدي كساتشو نبي ناتشو ابات ناتشو كساتشو هي ميكست كونه زنبل هي نيامنوا الله وسن ميبال نجر يلا يا له هو نجر لا يامنوا الله ميلوت نجر الله راسين امن الله ميل سوا غطوا اعقلها وتوكل النبي صلى الله عليه وسلم اهجم لهن المسار واللهم تمكا سبب ما درس على البيه ول ياسرا مملجع يلم وده هجم مقرب يشلال يا ايها الذين امنوا اذا تداينتم بدين الى اجل مسمى فاكتبوه صافوت سيل
هذا إرشاد منه تعالى لعباده المؤمنين مكر موالو ابن كثير رحمه الله واجب على لمن دمارت إذا تعاملوا بمعاملات مؤجلة أن يكتبوها أي واجبنا القول الصحيح أنه واجب لمن ما جرش آيات له إلا أن تكون تجارة حاضرة تديرونها بينكم فليس عليكم جناح أن لا تكتبوها له تنشيطان بعد صفات وانجل إلا باتشومن وطلقوا كالتصافستا وانجل علينا هي تزازم من كفنون نمال ليلوچ ونجلوچንም ያስከተላል ليكون ذلك احفظ لمقدارها وميقاتها كان قطرونም የሚከፈልበት የተቀባበልነውን ገንዘብም መጠን ምስክሩንም በኋላ ቢረሳ እንኳን የሚያጠናክር የሚሆነው ይሄ ውል ነው ማለት ለዚህ ነው መጨረሻ ላይ ነው ይላል ذلك اقسط ذلكم اقسط عند الله الله ዘንድም اقسط ማለት اعدل يبلط فتحاوي ነው واقوم للشهاده مسكرنتنم قطار غلو مسكر يا الناسو ورقهتون تنترسو ايتنال سمتنال بلو لمناجر يچلال ودو حالا ودو فيت مازابات ايتشال ما واذنا الا ترتابو بايهونسا انزي مسكروج عدلتو بيهونسا لغلي وغنو بيهونسا غنزب تقبلو بيهونسا ميل وسواس اندايمتا قط يارغوال مسكرنتن اقوم للشهاده وقال سفيان عن ابن ابي نجيح عن مجاهد عن ابن عباس في قوله تعالى ايها الذين امنوا تداينتم بدين قال انزلت في السلم الى اجل معلوم سلم الناس ملكته نو يتي ايا يوردتو قالوا سلم مالا دمو عند جنزب يالو سو لاند جبري ويم نغادي يهن ياهل كنت لهل بندي حينت كان اندي حينت بوتا لاي لتامطالني ብሎ ቅድሚያ ገንዘብ መክፈል ነው ሰላም ይባላል ይስልምሁ المال ثم ينتظر ما يريده ሰላም ላይ ውል መኖር አለበት ለማለት ነው የመጣችሁ ይላል ሰላምንም ያካትታል ሌላውንም ደይን ያካትታል አያው እንደሆነ ሻሚል ነው በዚህ ላይ የሚያጥር አይደለም ማለት ነው ሰላምን አስመልክቶ جاء في الصحيحين عن عبد الله بن عباس قال قدم النبي صلى الله عليه وسلم المدينه وهم يسلفون في الثمار السنه والسنتين عند امتر ولت امت يالو ያልተቋጨ ግዜው ያልተገደበ ውል ይዋዋሉ ነበር فقال رسول الله صلى الله عليه وسلم من اسلف فليسلف في كيل معلوم ووزن معلوم الى اجل معلوم سلف የሚዋዋል ሰው የታወቀ ስፍር የታወቀ ሚዛንና የታወቀ ቀነ ቀጠሮ ገድቦ ይስጥ ይሄ ካልሆነ ውሉ باطل ይሆናል ማለት እንግዲህ ያው ሰዓታችን እንዳልኳችሁ አይበቃንም እዚህ ላይ እንቋጭና በቀጣይ ፕሮግራም ላይ ሙሉ አያውን በሰፊው እንተነጥናለን ዛሬው እዚህ እናቆማለን ሱብሃነከ اللهم وبحمدك